ھۆرمەتلىك ۋەتەنداشىم، يۇقىرىقى خەۋەرلەرنى بىر ئانالىز قىلايلى. بۇ توغرىدا پىكىر قىلايلى. ئەمدىلىكتىكى بىز شۇنداق باشلايمىزكى، يېقىندا بىزنىڭ ۋەتەندىشىمىز تۇران ئەپەندى ماڭا بىر سوئال قويۇپتۇ. ھازىر خىتاي ھۆكۈمىتى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا، يەنى ئۇيغۇرىستاندا، شەرقىي تۈركىستاندا ھازىر قان ئەۋرىشكىسىنى تەكشۈرۈش ئىشى ئېلىپ بېرىۋاتىدۇ. خىتاينىڭ بۇنىڭدىن مەقسىتى نېمە، ئاخىرقى نېمە مەقسەتكە يەتمەكچى دەيدۇ. بۇ مەتبۇئاتلاردىمۇ، ئاندىن رادىيولاردىمۇ خەۋەر قىلىندى. شۇنىڭدىن قارىغان ۋاقتىدا بىز شۇنداق بىر پاكىتنى بىلىۋالدۇق، يەنى شۇنداق بىر ئاساسنى بىلىۋالدۇق. مەسىلەن، خىتاي ھازىر بىزنىڭ ۋەتىنىمىز، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا قان ئەۋرىشكىسىنى تەكشۈرۈش ئارقىلىق ئۇيغۇرلارنىڭ ھازىرغىچە تەكشۈرۈلگەن، يەنى قان ئەۋرىشكىسى تەكشۈرۈلگەن ئادەم سانىنىڭ 17 مىليون 500 مىڭ ئىكەنلىكىنى ئېلان قىلدى. ھازىرغىچە 10 مىليون، 7 مىليون، 6 مىليون دەپ كېلىۋاتقان خىتاي ھۆكۈمىتى تۇيۇقسىزلا قان ئەۋرىشكىسىنى تەكشۈرۈش پۇرسىتىدە نېمە دېدى؟ ئۇيغۇرلارنىڭ نوپۇسى 17 مىليون 500 مىڭ دېدى. 17 مىليون 500 مىڭ دېدى. بىز ئۇنىڭدىن خەۋەر تاپتۇق. يەنى تۇران ئەپەندى مېنىڭ كەسپىم يا دوختۇرلۇق، يەنى ئىلمىي خىمىيەۋى ئىشلاردىن ياكى بىيولوگىيەلىك كەسىپ، نېمە، بىيولوگىيە پەنلىرىدىن خەۋىرىم يوق. مەن شۇنداق گۇمان قىلىمەنكى، توغرىمۇ، توغرا ئەمەسمۇ، خىتاينىڭ ھازىر ئۇيغۇرلارنىڭ قان ئەۋرىشكىسىنى ياكى گېنىنى تەكشۈرۈش ئارقىلىق نېمە قىلماقچى دېگەندە، ئېھتىمال ئۇ ئۇيغۇرلارنىڭ گېن قۇرۇلمىسىنى ئۆزگەرتىشكە ئۇرۇنۇشى مۇمكىن. گېن قۇرۇلمىسىنى ئۆزگەرتىشتىن ئىبارەت مۇشۇنداق ۋەھشەتلىك، يەنى دەھشەتلىك بىر قۇرۇلۇش بىلەن شۇغۇللىنىشى مۇمكىن. چۈنكى بۇ يەردە گېن قۇرۇلمىسىنى ئۆزگەرتكەندە، مەن ئويلايمەنكى، ئەمدى مەن دوختۇر ئەمەس، بىراق ئۇنىڭ سۆز، ئىبارە، تەھلىل، بەدەن قۇرۇلۇشى، بىيولوگىيەلىك قۇرۇلمىش، فىزىيولوگىيەلىك قۇرۇلمىشى دېگەندەك، مۇشۇلارنىڭ ھەممىسى پۈتۈن ئۆزگىرىپ كېتىدۇ دەپ ئويلايمەن. خىتاي شۇنىڭ ئۈچۈن ھازىر ئۇيغۇرلارنىڭ گېنىنى تەكشۈرۈش، قان ئەۋرىشكىسىنى تەكشۈرۈش ھەرىكىتىنى باشلىغان بولۇشى مۇمكىن. لېكىن مەن ئىشىنىمەنكى، يۇقىرىدا گوۋېنگۇي ئەپەندىلەرنىڭكى ھازىرقى ئەھۋالى، يەنى جۇڭگو جەمئىيىتىنىڭ قانداق جەمئىيەت بولۇپ قېلىۋاتقانلىقى توغرىسىدىكى سۆزلىرىگە ئاساسلانغاندا ۋە ياكى شۇ ۋاقىتتىن ۋاقىت يېتىپ كەلدى دەپ سىز بىز پەرەز قىلغان ۋاقتىدا، خىتاي ھۆكۈمىتى ھېچقاچان بۇ مەسىلىدە، ئۇيغۇرلارنىڭ گېنىنى ئۆزگەرتىش مەسىلىسىدە ئۈلگۈرەلمەسلىكى مۇمكىن، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئەمدىلىكتە ئالايلى، ھازىرغىچە مەيلى شېڭ دۇبەن ۋاقتى بولسۇن، مەيلى ۋاڭ دۇبەن ۋاقتى بولسۇن، بۇ گۇبېرناتورلار دەۋرىنىڭ ھەر قانداق بىر مەزگىلىدە بىزنىڭ زىيالىيلىرىمىزغا قول سالغان ئىدى-يۇ، لېكىن بۇ دەرىجىدە قول سالغان ئەمەس ئىدى. ھازىر بىزنىڭ پروفېسسورلىرىمىزنى، ئالىم دوكتورلىرىمىزنى، ئوتتۇرىغا چىققان، خەلق ھىمايە قىلغان، خەلق قوللىغان مۆتىۋەرلىرىمىزنى ئارقىمۇ ئارقا، ئارقىمۇ ئارقا قولغا ئېلىشقا باشلىدى. رەئىس شى جىنپىڭ، سىزنىڭ بۇ ئىشلاردىن خەۋىرىڭىز بارمۇ يوقمۇ بىلمەيمىز. بىزنىڭ پەقەت نىدايىمىز شۇكەنكى، بۇ زىيالىيلارنى قويۇۋېتىڭ. رەئىس شى جىنپىڭ ئەپەندى، بۇ زىيالىيلارنى قويۇپ بېرىڭ. دېمەك، بىر ھادىسە. ئەينى ۋاقىت شۇ ھادىسىنىڭ ئۆزى، لېكىن ھادىسىلەر پەيدا قىلغان تەسىراتتىن يەنە قايتا ھادىسىلەر پەيدا بولىدۇ. سىز قولغا ئېلىۋاتىسىز، بۇ بىر ھادىسە. ئۇيغۇر زىيالىيلىرىنى قولغا ئېلىۋاتىسىز، بۇ بىر ھادىسە. مۇشۇ ھادىسىدىن پەيدا بولغان تەسىراتتىن يەنە باشقا ھادىسە پەيدا بولىدۇ. ھۆرمەتلىك رەئىس شى جىنپىڭ ئەپەندى، قارىغاندا ھازىر مەيلى جۇڭگونىڭ ئىچكى قىسمى بولسۇن، مەيلى مۇستەملىكە ئۇيغۇرىستان بولسۇن، جەمئىيەت ئەھۋالى سىز ياكى جۇڭگو كومپارتىيەسى كونترول قىلالمايدىغان دەرىجىگە يەتكەندە، ئۇيغۇرنىڭ ئىچىدىكى مۆتىۋەرلەر، نوپۇزلۇق، ئابرۇيلۇقلارنى قولغا ئېلىش ئارقىلىق تەھدىت سېلىش، تەھدىت ئارقىلىق ۋەزىيەتنى كونترول قىلىش، تەھدىت ئارقىلىق جىم بولۇشقا، ئەمىن بولۇشقا، ئاسايىش بولۇشقا ۋە تىنچلىق بىلەن جېنىڭنى باق، كۈنۈڭنى ئال دېيىشكە مەجبۇرلاش، مانا بۇ ئاقمايدىغان سىياسەت. بۇنىڭ ئۈچۈن گۇناھسىز ئادەملەرنى قولغا ئالغاندا، ئۇلاردىن خەۋەر تاپقان خەلق، ئۆزىنىڭ گۇناھسىز ئادەملىرىنىڭ قولغا ئېلىنىۋاتقانلىقىنى بىلگەن خەلق، ئۇ ھەرگىز سىزگە قايىل بولۇپ ئولتۇرمايدۇ. ئۇ سەن بۇنى توغرا قىلدىڭ دېمەيدۇ. ئەگەر ئۇ كىشىلەر بىر گۇناھ، بىر جىنايەت سادىر قىلغان بولسا ئىدى، ھە، بوپتۇ، بۇ قانۇن بىلەن بولىدىغان ئىشكەنغۇ دېيىشى مۇمكىن. ھازىر بىزنىڭ زىيالىيلىرىمىز، يازغۇچىلىرىمىز، قەلەمكەشلىرىمىز، قەلەمدانلىرىمىز، مۇتەخەسسىسلىرىمىز، پروفېسسورلىرىمىز، دوكتورلىرىمىز، ئۇيغۇرنىڭ يۇلتۇزلىرى. سىز ئارقىمۇ ئارقا قولغا ئېلىۋاتىسىز. بۇ ئىش ياراشمايدۇ. يېقىندا ئاڭلايمەنكى، مەن مەتبۇئاتلارغا شۇنى چىقاردىم. مەتبۇئات دېگىنىمدە مەن ئۆزۈم ھەپىلىشىدىغان تور بەتلىرىگە قارىدىم، لېكىن تور بەتلىرىنىڭ ھېچقانداق بىر يېرىدە ئۆزۈم ئۇچرىتالمىدىم. ئاڭلىشىمچە، ھازىر شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ سېكرېتارى چىن چۈەنگو ئەپەندى راك كېسىلى بوپتىمىش. راك كېسىلى، يا سۆڭەك راك كېسىلى بوپتىمىش. بىرسى دەيدۇ، مېڭە راك كېسىلى بوپتىمىش. ئۇ يۆتكەپ كېتىلىپتىمىش. يەنى راك كېسىلى بولغانلىقى ئۈچۈن كېسەل كۆرۈش ئۈچۈن ئىچكىرى خىتايغا ئېلىپ كېتىلىپتىمىش. مەن ئۆز كۆزۈم بىلەن كۆرگەن خەۋەر ئەمەس. ئەگەر باشقىچە بولۇپ قالسا، مېنى كەچۈرۈڭلار، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. چىن چۈەنگو ئەپەندى نېمىشقا راك كېسەل بولۇپ قالغان؟ ئۇ تەبىئىي ھالدا راك كېسەل. مەسىلەن، گۇبېرناتورلارنىڭ ھەممىسى ئالتاي كۆكتوقاينىڭ قوزىسىنىڭ گۆشىنى يەيدۇ. ئېھتىمال، چىن چۈەنگو ئەپەندى قىشنىڭ كۈنلىرى ئالتايغا قوزا گۆشى يېيىشكە بېرىپ، ئالتاينىڭ سوغۇقى قالتىس جۇمۇ. بۇ سوغۇق ئۆتۈپ كېتىپ قالدىمۇ سۆڭەك يىلىك-يىلىككە، سۆڭەك-سۆڭەككە، شۇنىڭدىكى راك كېسىلى بولۇپ قالدىمۇ، بۇنى بىلگىلى بولمايدۇ. ياكى جەنۇبقا بارغان بولسا، مەسىلەن، يەنە شۇنداق مارالبېشىنىڭ قويىنى يەيدۇ. مارالبېشىنىڭ قويىنى يەيدۇ، قوزىسىنى يەيدۇ. مارالبېشىنىڭ بېلىق كاۋاپلىرىنى يەيدۇ. گۇبېرناتورلارنىڭ ھەممىسى ئۇ تەرەپلەرگە ئۆتكەن بولسا، مېڭە راكى بولغان بولسا، چىن چۈەنگو ئەپەندىم، ئېھتىمال ۋىرۇس. ئۇيغۇر دېگەن ئىسىم ۋىرۇسقا ئايلىنىپ، سىزنىڭ مېڭىڭىزگە كىرىۋالغان بولۇشى مۇمكىن. چۈنكى مېنىڭ مۇنداق دېيىشىمنىڭ سەۋەبى، جاڭ چۈنشەن باستۇردى، لېكىن مۆتىدىللىك ئىچىدە باستۇردى. سىز ۋاڭ لېچۈەنگىمۇ ئوخشىمايدىغان، جاڭ چۈنشەنگە ئوخشىمايدىغان بىر ھالدا ئۇيغۇرلارنى باستۇردىڭىزكى، ھەتتا قەشقەردە مۆتىۋەرىمىز، ھۆرمەت ئەربابى بولغان ئابدۇلھەمىد ھاجى داموللامنىڭ پۇشتى پاناھلىرىدىن تارتىپ، 74 نەپەر كىشىنى قولغا ئالدىڭىز. چىن چۈەنگو ئەپەندى، بۇنداق بال ئەھۋال ئاستىدا باش قاتۇرۇشىڭىزغا توغرا كېلىدۇ، ئويلىنىشىڭىزغا توغرا كېلىدۇ. ئېھتىمال، ئۇيغۇر دېگەن بىر ئىسىم ۋىرۇسقا ئايلىنىپ، سىزنىڭ تەپەككۇر يولىڭىزنى توسۇۋالغان بولۇشى مۇمكىن. مېڭە ھۈجەيرىلىرىڭىزنىڭ قان ئايلىنىشىنى توسۇۋالغان بولۇشى مۇمكىن. شۇڭا راك كېسىلىگە گىرىپتار بولغان بولۇشىڭىز مۇمكىن. لېكىن ھازىر گوۋىنگوي ئەپەندىلەرنىڭ پاش قىلىشىغا، پاش قىلىۋاتقان ماتېرىيالىغا ئاساسلانغاندا، سىز بەلكى چىن چۈەنگو ئەپەندى ئېھتىمال سىياسىي راك كېسىلىگە گىرىپتار بولغان بولۇشىڭىز مۇمكىن. چۈنكى سىزنىڭ يېقىندىن بېرىكى ئۇيغۇرلارغا تۇتۇۋاتقان پوزىتسىيىڭىز نېمە دىنىي ئەسەبىيلىك، نېمە مەدەنىيەت ئەسەبىيلىكى، نېمە ئۇ، نېمە بۇ دېگەندەك جىنايەتلەرنىڭ ھەممىسىنى ھازىر ئۇيغۇرلارنىڭ ئائىلە تاۋابىئاتلىرى كىچىكىدىن تارتىپ چوڭىغىچە، قېرىسىدىن تارتىپ يېشىغىچە ھەممىسىگە تەتبىق قىلىپ، ئىنسانىيەت تارىخىدا ئىنسان كۆرۈپ باقمىغان دىكتاتور بىلەن ئۇيغۇرغا مۇئامىلە قىلىۋاتىسىز. شۇڭا ئاغرىپ قالغان بولۇشىڭىز مۇمكىن. ئەگەر سىياسىي جەھەتتە ئاغرىپ قالغان بولسىڭىز، ئەنە مەركەزگە ئاپىرىپ، مەركەز داۋالىشى مۇمكىن. ئەگەر جىسمانىي جەھەتتە ئاغرىپ قالغان بولسىڭىز، مەركەزگە ئاپىرىپ، دوختۇر داۋالىشى مۇمكىن. لېكىن جۇڭگونىڭ ۋەزىيىتى ئەنە شۇ يەردە. بىز باشتا سۆزلىدۇق، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، يېقىندا دەيدۇ گوۋىنگوي، شياڭگاڭدا ئاجايىپ بىر زور ۋەقە يۈز بېرىدۇ دەيدۇ. دېگىنىدەك بولسۇن. يەنە شۇنداقلا گوۋىنگوي نېمە دېدى؟ 6-ئاينىڭ 16-كۈنى، مەن ئۇ خەۋەرنى ئېلىپ چىقالماپتىمەن. 6-ئاينىڭ 16-كۈنى مېنىڭ ھاياتىمدا، پۈتۈن ئۆمرۈمدە ئىنتايىن زور بىر ۋەقە ياكى يۈز بېرىدۇ، ياكى مەن شۇنداق قارار ئالىمەن دېگەندەك بىر نۇتۇقنى سۆزلىدى. دېمەك، رەئىس شى جىنپىڭگە بەرگەن مۆھلەت 20 كۈن. 20 كۈنگىچە ئويلىنىڭ دېدى. نېمە تەلەپلەرنى قويدى، بۇ نەرسىنى سۆزلىمىدى گوۋىنگوي. بىراق 20 كۈنلۈك مۆھلەت بەردى رەئىس شى جىنپىڭغا. ئۇنىڭ ئۈستىگە 6-ئاينىڭ 16-كۈنى دېدى، ھەممىڭلار دىققەت قىلىڭلار دەپ چاقىرىق قىلدى. خۇدا ئۆمرىمىزنى بەرسە، ئاللا شۇ كۈنگىچە قېنى گوۋىنگوينىڭ سۆزىنى ئاڭلاپ باقارمىز. 6-ئاينىڭ 16-كۈنى ئۇ زادى نېمە قىلىدۇ، نېمە سۆزلەيدۇ؟ نېمە سۆزلەيدۇ؟ ئەمدى شياڭگاڭدا ناھايىتى زور ئۆزگىرىش بولىدۇ دېدى. بۇ نېمە ئۆزگىرىش؟ ئېنىڭدىن كېيىن كېلەيلى. ۋاڭ چىشەننى تونۇشتۇرۇپ ئۆتتۇق يۇقىرىدا باشتا. ھازىر ۋاڭ چىشەن مەركىزىي كومىتېت رېۋىزىيە كومىتېتىنىڭ سېكرېتارى بولۇپ، خىيانەتچىلەرگە زەربە بېرىۋاتقان ئادەم. ئۇ ئادەم ھاكىمىيەت بېشىدا تۇرۇپ ھازىرغىچە لىڭ جىخۇا، بو شىلەي، شۇ سەيخۇ، گۇ بوشيۇڭ دەيدىغان ئادەملەرنى ھەممىسىنى بىر-بىرلەپ، بىر-بىرلەپ تۈرمىگە تاشلىدى. ۋېي جىڭشىڭنىڭ سۆزى بىلەن ئېيتقان، كېيىنكى بىر يىل ئىچىدە ۋاڭ چىشەن ئىقتىسادىي جەھەتتە تەكشۈرۈش سەۋەبى بىلەن ئالدىغا ئېلىپ كەلگەن كىشىلەر ياكى قولغا ئېلىنغان كىشىلەر ياكى تەكشۈرۈلگەن كىشىلەر، دېمەك، 1 مىليوندىن ئېشىپ كەتتى جۇڭگو. ۋاڭ چىشەن مۇشۇ ئىشلارنى قىلىدىغان ئادەم. ئەمدى بۈگۈن ۋاڭ چىشەننىڭ ئايالى ئامېرىكىدا گراژدانلىققا ئۆتۈپتىمىش، گوۋېنگۇينىڭ سۆزىچە. ئامېرىكىنىڭ گراژدانى بوپتىمىش. ۋاڭ چىشەننىڭ ئايالى 2 تىرىليون دوللارغا خىيانەت قىپتىمىش. شۇڭا بۇنى گوۋېنگۇي خىيانەتچى دېمىدى. چىرىكلەشكەن ئادەممۇ دېمىدى. خىيانەتچىمۇ دېمىدى، چىرىكلەشكەن ئادەممۇ دېمىدى. دۆلەت ئوغرىسى دەپ ئاتىدى. دۆلەت ئوغرىسى دەپ ئاتىدى. دېمەك، ھازىر ۋاڭ چىشەن جۇڭگونىڭ سىياسىي ۋەزىيىتىگە قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ ۋاڭ چىشەن قاتارىدا يەنە نۇرغۇن كىشىلەر مۇشۇنداق ئوتتۇرىغا بىر-بىرىگە باغلىنىپ چىقىدىغان بولسا، 19-قۇرۇلتاينى رەئىس شى جىنپىڭ ئاچالامدۇ، ئاچالمامدۇ؟ بۇنىڭ ئۈستىگە باشتا ئېيتقاندەك، چىن چۈەنگونىڭ راك كېسىلىگە گىرىپتار بولۇپ قېلىنغان قىزىق بىر ئىش بوپتۇ. ۋەزىيەت مانا مۇشۇنداق كېلىۋاتىدۇ، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم. ئاندىن سىز، تۇران ئەپەندى، قويغان سوئالىڭىزغا شۇنداق جاۋاب بەردىمكى، مەن ئېيتىمەنكى، خىتاي ئۇيغۇرنىڭ گېنى قۇرۇلۇشىنى باشلىماقچى بولسا، ھازىر قارىغاندا، مۇشۇ ۋەزىيەتتىن قارىغاندا، خىتاي بۇ قۇرۇلۇش، يەنى ئۇيغۇرلارنىڭ گېن قۇرۇلۇشىغا ئۈلگۈرەلمەيدىغاندەك تۇرىدۇ. ئەمدى 19-قۇرۇلتاي ئۈستىدە گەپلەر بولۇۋاتىدۇ. بۇ گەپتە ئېچىلامدۇ؟ ئېچىلسا نېمە ئىشلار يۈز بېرىدۇ؟ ئاچالمىسا 19-قۇرۇلتاينى يەنە نېمە ئىشلار يۈز بېرىدۇ؟ بۇ يەردە 6-ئاينىڭ 10-كۈنى گوۋېنگۇينىڭ سۆزى بىلەن ئېيتقاندا، ھەل قىلغۇچ بىر كۈن دەيدۇ. ئۇنىڭ ھاياتىدىكى بىر كۈن دەيدۇ. ئۇنىڭ قارارى بولغۇچى بىر كۈن دەيدۇ. ئۇنىڭ ئۈستىگە گوۋېنگۇي ھازىر رەئىس شى جىنپىڭغا 20 كۈن مۆھلەت بېرىپتۇ. بۇ 20 كۈن مۆھلەت ئىچىدە رەئىس شى جىنپىڭ نېمىلەرگە جاۋاب بېرىشى كېرەك؟ بىز بۇ تەرىپىنى بىلمەيمىز. دېمەك، ھازىر گوۋېنگۇي ئامېرىكىدا بىر برونمېك، ئوق ئۆتمەيدىغان برونمېك ماشىنىنىڭ ئىچىگە كىردى. يەنە ئۇنىڭ شۇنداق ماشىنىدىن ئۈچنى تەييارلاپ بېرىدىكەن. دېمەك، ئۇنىڭ دوستلىرى، ھەمكارلاشقۇچىلىرى تەييارلاپ بېرىدىكەن. شۇنداق بولغاندا، گوۋېنگۇي پاش قىلىۋاتقان ماتېرىياللارنىڭ قىممىتى بار، ئورنى بار، راستلىقى بار دېيىشكە بولىدۇ. چۈنكى ئۇنىڭ ھەمراھلىرى، شېرىكلىرى، ئەگەر ئۇنداق بولمىغان بولسا، بۇنىڭ ھاياتىنى قوغدايمەن دەپ، ئۇنىڭغا ئوق ئۆتمەيدىغان برونېۋىك بېرىپ يۈرمىگەن بولاتتى. ياكى بىر قېتىم، ئىككى قېتىم ئاڭلاپ قويۇپلا، ئۇنى تاشلاپ قويغان بولاتتى. ئېنىڭ ئۈستىگە ئاندىن يەنە نېمە ئىش بولدى؟ ئاقساراينىڭ تور بېتى، ئاقسارايغا پىكىر تەلەپ قويۇش تور بېتى. بۇ داۋاملىق ئېچىق تۇرىدىكەن. شۇنىڭغا يېزىلغان ئىككى خىل مەزمۇندىكى خەت. بىرى، گوۋېنگۇينى بېيجىڭگە قايتۇرۇۋېتىش، جۇڭگوغا قايتۇرۇۋېتىش توغرىسىدا تەلەپ خەتلەر. ھازىر بۇ تەلەپ خەتلەرنىڭ سانى ئېھتىمالغا يېقىن ھالدا 100 مىڭ كىشىگە يېتىدىكەن. 100 مىڭ كىشىگە يېتىدىغان شۇنداق بىر پەيتتە ھازىر گوۋېنگۇي توغرىسىدىكى بۇ مەزمۇنلار ۋاشىنگتون ئاقساراينىڭ خەت-چەكلەر تور بېتىدىن ئەمەلدىن قالدۇرۇلدى. دېمەك، گوۋېنگۇينى بېيجىڭگە قايتۇرۇۋېتىش ياكى جۇڭگوغا قايتۇرۇۋېتىش توغرىسىدا تەلەپلەرنىڭ ئۆزى ئاقساراينىڭ تور بېتىدە ئاقماي قالدى. چۈنكى بۇ مەزمۇن بۇ يەرگە مۇناسىۋەتسىز ئىكەن دېدى. دېمەك، شۇنىڭدىن قارىغاندا گوۋېنگۇي يەنە ساق قالدى دېگەن گەپ. ھازىر بۇنى قايتۇرۇۋېتىش